السلام علیکم پیارے ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرنا کہ خیریت نال ہو۔ میں تہاݙا بھرا محمد یعقوب گبول، تساں ݙیہدے پیو میرا چینل یوٹیوب گبول ولاگز ٹی جی کے دے نال۔ اساں ایں ٹائم چوٹی زرین دے شہر کھڑے ہیں۔ اساں تیرے ہک دوست ہن، انہیں راجہ گروپ دے ناں تے کوئی ہک دکان ایڈجسٹ کیتی ہے۔ تے اساں دکان تے ویندے پئے ہیں اور انہیں ٻہوں ہی تعریفاں کر کر تھکدے نہیں۔ اساں انشاءاللہ دکان تے ونڄ کے بھائی ہݨ کوں دکان دے نظارے کرویسوں اور تساں اساݙے نال رہݨے۔ آؤ چلدے ہیں، اساں اپݨا شہر وی ݙکھیندے ہیں چوٹی زرین دا اور دکان تے ونڄ کے انہیں کنے دال چاول وی کھاندے ہیں۔ ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرن کہ خیریت نال ہوسو، اساں وی اللہ دی مہربانی نال ٹھیک ہیں۔ ساݙی سارے کنے پہلے ایہا ریکویسٹ ہوندی ہے دوستیں کوں کہ ساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ اساں ایں ٹائم اپݨے علاقے چوٹی زرین دے وچ اپݨا ساݙے دوست ہن راجہ گروپ والے، اے جیڑھے تساں ݙیہدے پیو، اے ساݙے دوست ہن، انہیں نویں ڈش متعارف کرائی ہے اور انہیں اپݨا ایں چوٹی زرین پہلا قدم رکھے۔ اساکوں انہیں دعوت کیتی ہے کہ آ ساݙے کنے ٻیلی تھی ونڄ، تے اور انہیں دی دعوت اساں قبول کیتی ہے اور انہیں دی مہربانی ہے۔ دوست کٹھے وی ہن نشان خان اور اے راجہ گروپ دی اسپیشل یعنی کہ اپݨا سہولت موجود ہے، پارسل وی نال ہن، ذائقے دار چاول انشاءاللہ، ڈش وی منگویندے پئن۔ ہاں ذیشان بھائی، کیا خیال ہے؟ ڈش کوئی کھویسو یا ایویں مقصد ہے سب سݙوائے وے؟ السلام علیکم۔ انشاءاللہ جو بھی ضرور کھویندے ہیں، تہاکوں دعوت ایں وجہ کوں ݙتے سے کہ آؤ ساݙا سب ٹائم کڈھو۔ ہاں۔ اللہ رحمت کرے انشاءاللہ تعالیٰ، سئیں استاد پلیٹ تیار کرݨا پئے، کھاؤ، ٹیسٹ کرو، انشاءاللہ تہاکوں پسند ہوسی۔ اچھے معیاری بہترین چاول سے انشاءاللہ۔ چلو، اے معیاری تے ذائقے دار ہوسن اور چوٹی زرین وچ تہاکوں ݙسیندے ونڄوں کہ پہلی دفعہ ہے۔ اے چیز کوئی نہیں رہندی، دال چاول چوٹی وچ کائنا ہئی۔ ہاں، اے چیز کائنا ہئی۔ کوشش کیتی بھئی ہاں، اے چیز متعارف کروں، نویں چیز ہے، کیونکہ دیرے تھئی ملتان لاہور وݙے شہر جی پئی۔ ہاں۔ لیکن چوٹی الحمدللہ سب پہلے جوان ہے، اے انہیں دکان تے ٻہہ کے اپݨا دال چاول منگویندے ہیں، انہیں کوں کھاندے ہیں اور تہاکوں ݙکھیندے ہیں، مزید اساݙے نال رہݨے۔ ہاں بھائی جان، اے اپݨا ماشاءاللہ دال چاول نال ذائقے دار چٹنی اور باقی یار کم دے بنے۔ اے ڳالھ کائنی۔ تے پیارے ویور، اگر تساں اے دال چاول کھاوݨے ہوون، چوٹی زرین مین بازار دے وچ راجہ گروپ نے نویں ڈش مشہور کرائی ہے، متعارف کرائی ہے۔ تے اتھاں آ کے کھا سڳدو اور الحمدللہ اساں وی کھاندے پئے ہیں، اساں تاں مفت والا کھاݨا کھاندے پئے ہیں۔ اور اے دکان دے افتتاح دے اساں آئے ہیں، پہلے نے ݙیکھ ڳئے ہیں، انہاں دی مہربانی اور اساں کوں ملی۔ پہلے چکر ہے سو ماشاءاللہ کھاݨا بہت لذیذ اور اختتام دے اتے اساں اپݨا پیارے یوٹیوبر نے اجازت مانگدے ہیں، انشاءاللہ اڳلا ولاگ اچھے دن شامل کروں۔ اللہ حافظ۔